بسم الله الرحمن الرحيم اللہ تعالی جي نالي سان شروع ڪريان ٿو جيڪو نهايت مهربان باجارو آهي لا اقسم بهذا البلد قسم آهي مون کي هن عظمت واري شهر مكه مكرمه جو وانت حل بهذا البلد اي رسول عربي توهان هن عظمت واري شهر ۾ رهندڙ آهيو ووالد وما ولد لقد خلقنا الانسان في كبد قسم آهي رسول عربي جو ۽ ان جي امت جو بيشڪ تحقيق اسان انسان کي تقريب لاءِ پيدا ڪيو ايحسب ان لن يقدر عليه احد چا هو يعني کافر بھائیں تو ته ڪو به هڪڙو ان تي قادر نه ٿيندو يقول اهلكت مالا لبدا هو چوي ٿو مون تمام گھڻو مال وڃايو ايحسب ان لم يره احد چا هو بھائیں تو ته ان کي ڪو به نٿو ڏسي الم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين چا اسان ان لاءِ ٻه اکيون پيدا نه ڪيون ۽ زبان ۽ ٻه چپ پيدا نه ڪيا ۽ اسان ان کي خير ۽ شر جون ٻه واٽون نه ڏيکاريون فلقتحم العقبه پوءِ عقبه ۾ ٽپو نه ڏيو وما ادراك ما العقبه ۽ توهان کي کي ڄاڻايو ته عقبه ڇا آهي فك رقبة او اطعام في يوم ذي مسغبه بانے کے آزاد کرن یا بکھ وارے دین تام کھرن یتیما ذا مقربة او مسکینا ذا متربہ ان یتیم کے جیکو ویجو مائٹ ہوجے یا ان مسکین کے جیکو مٹی میں رہندڑ ہوجے ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة پوئے اوہو اڑن ماڻھن ما ہوجے جن ایمان آندو هڪ ٻئي کي صبر جي وصيت ڪئي هڪ ٻئي کي رحم و کرم جي وصيت ڪئي اولائك اصحاب الميمنه يي ساجي پاسي وارا يعني بيشتي آهن والذين كفروا باياتنا هم اصحاب المشأمه ۽ جن ماڻھن اسان جي آيتن جو انڪار ڪيو اهي هابي پاسي وارا يعني دوزخي آهن عليهم نار مؤصدة انن تے دم ننل باہ ہوندی.